كۆرۈۋاتقىنىڭلار ئەتراپىمىزدىكى ھەر خىل تېمىلار ئۈستىدە ئۇستازلار بىلەن بىرلىكتە پىكىرلىشىشنى مەقسەت قىلغان تاغدىن باغدىن پروگراممىسى. گۈلرۇخسار قەنت شېكىرى ساغلاملىق سوۋغىسى مەھسۇلاتىنى بازارغا سالغان گۈلرۇخسار شىركىتى پروگراممىمىزنىڭ باش تاجدارلىقىنى ئالدى. گۈلرۇخسار شىركىتىگە چوڭقۇر مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ئۆسۈملۈك فلاۋون تابلېتى، گىگانت بالام، دوكتور بالام، ئۈجۈم شەربىتى قاتارلىق مەھسۇلاتلىرىنى بازارغا سالغان يورۇڭقاش شىركىتى پروگراممىمىز بىلەن ئالاھىدە ھەمكارلاشتى. يورۇڭقاش شىركىتىگىمۇ چوڭقۇر مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ياخشىمۇسىلەر، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر؟ تاغدىن باغدىن پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى ئالاھىدە تەكلىپ مېھمىنى بولسا، دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك ئارتىس، ئۇستاز سەنئەتكار، مۆتىۋىرىمىز ئادىل مىجىت ئەپەندى. ئادىل ئاكا، خوش كەپسىز پروگراممىمىزغا. رەھمەت. ئادىل ئاكا، بۈگۈن ئەمدى پروگراممىمىز تاغدىن باغدىن پروگراممىسى. بۈگۈن ئەمدى مۇشۇ تاغدىن گەپ قىلامدۇق، باغدىن گەپ قىلامدۇق، بىز بىر دەڭە ئاكا. ئاكا، مۇشۇ باغدىن، ياق. باغدىن گەپ قىلامدۇق يا. سەن ئاتكاچىلىق قويدۇڭمۇ يا؟ ئاتكاچىلىقنى قىلىپ بولدۇڭ ئەمدى، دېگىنە سېنىڭ گېپىڭنى. تاغدىن باغدىن بولغاندىكىن شۇنداق گەپ قىلسام. ئەمدى مەن باغدىن بولغاندىكىن دەۋەردىم. ئەمدى ئاكا، ھازىر ھەممىمىزنىڭ قولىدىن تېلېفون چۈشمەيدىچۇ. تېلېفون نېمە كۆرىمىز؟ شۇ قىسقا ۋىدېئو. ئەمدى بۈگۈن مۇشۇ توغرىلىق سەل بىر سوئاللىرىم بارتى. باشلاپ بولامۇ؟ بولىدۇ، بولىدۇ. بولۇپمۇ سەن بەكرەك ئوينايدىغان ئادەم، مۇشۇ ۋىدېئونى بەك كۆرىسەن ھەم ئىشلەيسەن ئۆزۈڭ. دېگىنە. بۇرۇن كۆردۈم. كېيىن قارىسام، مۇشۇ ھازىر تېلېفوندا بۇنداق كەسكىن بولىدىغان بولغاندىكىن، ئۆزۈم تارتىپ باقاي دەپ، بىر نەچچىنى تارتقان. باشتا بەك ياخشى ماڭغان، ھېلىقى ئاكتىپ ئېنېرگىيە، ھېلىقى خەقلەرگە ياردەم بېرىدىغان مۇنداق نەرسىلەرنى چىقىرىتتىم. ئۇ مېڭىۋاتىپ، مېڭىۋاتىپ، بىر يەرگە كەلگەندە توختاپ قالدى. بىر فىلتىرمۇ ئۆرلىمەيدۇ. خەقنى كۆرۈشمۇ ئۆرلىمەيدۇ. بىر ۋاقىت قارىسام، بۇ بالىلار بىر خىل غەلىتە نەرسىلەرنى چىقارىۋاتىدۇ، بىر خىل مۇنداق ئۇسسۇل ئويناپ. توختاڭلار، مەنمۇ ئوينىيالايمەن، مەن بالېتكە، ياق. ھە، شۇ بالېتنىڭ دېگىنە سەن. ئۆزۈم مۇشۇ دېۋالمەن، بالېتنىڭكى دەپ. ئۆزۈڭ بالېت چۈشسەنچۇ سەن. بۇ بالېتچىكەن رەسمىي. بالېتچىكەن بۇ. شۇڭا لېكىن شامپۇرۇڭنى كىيسەڭ نەقلا بالېتچى. لەيلەپ ئوينايدىغان. شۇڭلاشقانكى مەن شۇنداق قىلىپ باقايمۇ دەپ ئۆزۈمنى مۇنداق بىر خىل بوياپ، ياغلىقنى مۇنداق چېكىپ، مۇنداق قىلسام، بولدى، 20 مىڭ فىلتىر ئۆرلەپ كەتتى شۇنىڭ بىلەن. خالىسخانا ئالتۇن بىلەن چىقىپسەن. خالىسخانىنىڭكىدىلا چىققان، ھە. شۇنداق ئايالچاسىنىپ چىققانتىم. ئۇنى بىر دوستلىرىم كۆرگىلى كەلگەن ۋاقىتتا تارتىپ چىقىرىپتۇ. ئۇ چىقىرىۋەتكەندىن كېيىن ئۇ ۋەھشىي كۆرۈلدى. ئاندىن كېيىن خالىسخان. خالىسخان بەك كۆرۈلدى، كۆردۈڭمۇ؟ ھېلىقى. كۆينەكلىرىڭ، كۆينەكلىرىڭ. ئاندىن كېيىن، ھەي، مۇشۇ ماڭامدۇ، نېمە دەپ ئوي كەپ قالدىچۇ. ئاندىن كېيىن مەن مۇشۇ كۆينەكنى كىيىپلا، مەن بوياپلا قىلسام، دېگەندەكلا بەك ماڭدى. شۇڭا ئاندىن كېيىن، ئاشۇ باشتا ھەممىسى بەك ياقى، ۋاي، ياخشى بولدى دەپتى. كەينى بارغانسېرى دوستلار، ئاداش، بۇ نېمە ئىش قىلىۋاتسا، بۇ قاملاشماپتۇ، بۇ دەيدۇ. قارىسام، سەل پىڭلىلەم، سەل كېلىۋاتىدۇچۇ. كۆرۈشنى تازا كۆردى بولمىسا. كۆرۈش تازا كۆردى، يۈرەكنى تازا بەردى. ئۆزى كۆرۈپ بولۇپ مۇنداق دېدى. ئەمدى ئويلاپ قېلىۋاتىمچۇ. مۇشۇ باشتىكىدەك ھېلىقى، شۇ ئاكتىپ ئېنېرگىيەدە نورمال مېڭىۋەرسەم بولغۇدەكمۇ يا مۇشۇ ھازىرقى مۇشۇنداق ھېلىقى ساراڭ تۇيۇش مۇنداق قىلسام بولامۇ؟ چۈنكى ساراڭ تۇيۇش بەك كۆرۈلىدىكەنچۇ، بۇ نورمال نەرسىدىن. چۈنكى بىزگە ئاشۇنداق بىر خىل خەق بىزنى جىقراق كۆرسە، بىزنى بىر خىل تونۇلساق دەپ مۇنداق ئويلايمىزچۇ. ھە، بەرگەن يۈرەكلەردە شۇنداق قوشۇلۇپ كېتىپسەن-دە. ھە. ئادىل ئاكا دېمىسىمۇ راست جۇمۇ، ھازىر ئەمدى بىزمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمىز مۇنداق قىسقا ۋىدېئولارنى، ھەر خىل ھەر ياڭزا، دېمىسىمۇ، ھەر خىل ھەر ياڭزىلارنىڭكى كۆرۈلۈش نىسبىتى سەل يۇقىرى بولىدىغان ئوخشايدۇ ئەمدى. سېنىڭ نورمال ھالىتىڭنى مەن كۆرۈپ باقمىدىم. ئەمما ئاشۇنداق بىر سەل ئارىلاشتۇرۇپ، مۇنداق بولسىمۇ، شۇ ئايالچە خالىسخانلاردەك ھالىتىڭنى مەن ياخشى كۆرىمەنچۇ. بەك جىق ئەمەسمۇ ئاكا؟ بۇنىڭغا ئەمدى توغرا خاتاسىنى ئاخىرغىچە ئەمدى خەلقلەر ئۆزى ئەمدى. بۇنى قانداق قارايدۇ دېمىسىمۇ، بۇمۇ بىر قىزىق تېما بولاپ قالدىچۇ. تاغدىن باغدىن پروگراممىمىز بولغان چاغدا مۇشۇ توغرىلىق پاراڭلاشساقمۇ بولىدىكەن. بەزىدە ئۇششاق ئىشلارنى بىز بەزىدە نەزىرىمىزنى تاشلىماي قويىمىز-دە. ياكى بولمىسا دىققىتىمىزنى ئاغدۇرمايمىز. ياكى ئۇنىڭغا كۆڭۈل بۆلمەيمىز. ئەمەلىيەتتە مۇشۇ ئۇششاق ئىشلارمۇ چوڭراق بىر سەۋەنلىكلەرنىڭ كېلىپ چىقىشىغا بىر سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىنچۇ. ئادىل ئاكا، ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئىنىمىزمۇ ئەمدى شۇ ياشلىرىمىزغا ۋاكالىتەن ياخشى بىر سوئالنى سورىدىچۇ ئاكا. ئۇنداق بولغاندا مۇشۇ بولۇپمۇ قىسقا ۋىدېئولارنى مەيلى ئۆزى تارتسۇن، مەيلى باشقىلار تارتىپ بەرسۇن، ئۆزىنىڭ ئويلىغانلىرىنى چىقىرىشتا زادى قايسى خىل يولنى تاللىشى كېرەك؟ مۇشۇ توغرىسىدا بىر ئورتاقلىشىپ باقساق بولغۇدەك جۇمۇ. قانداق دېدىم؟ ھە، بۈگۈن ناھايىتى بىر ئەھمىيەتلىك بولغان بىر، بۇ سورۇن كەپ ئولتۇرۇپتىمەن. بولۇپمۇ ئەھمىيەتلىك بولغان بىر تېما ئۈستىدە توختىلىۋاتىمىز-دە. گەرچە ئەمدى بىزنىڭ دەۋرىمىزدە، ئىنتېرنېت دەۋرىدە، تور دەۋرىدە، بولۇپمۇ ھازىرقىدەك سىلەر ئويناۋاتقان دويىڭ دېگەن بۇ دەۋرلەردە ئەمدى تۇغۇلۇپ يېتىلمىگەن بولساقمۇ، بىز شۇنىڭغا ئۈلگۈرۈپ ياشاۋاتىمىزچۇ. بىزمۇ ھازىر بارا-بارا شۇ 30-40 يىللىق مۇساپىنى بېسىپ، مۇشۇ تور دەۋرىگە قەدەم قويۇۋاتىمىز ئەمدى. مەن ئۆزۈم جىق ئويناپ كەتمەيمەن. لېكىن بۇنىڭدىنمۇ ئەمدى ئايرىلغىلى بولمايدىكەنچۇ. چۈنكى ھازىر دەۋر تەرەققىي قىلىۋاتىدۇ ئەمەسمۇ؟ ئىنتېرنېت دۇنياسىدا ھازىر. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئانچە-مۇنچە سەپ سالىدىكەنمىز ئەمدى. مەن كۆپىنچە ھاللاردا، باشتا بىر ئەجەب بىر ياخشى بىر نەرسە ئىجاد قىلىنىپتۇ دەپ خوش بولغان. كېيىن-كېيىن، ئاپلا، مۇشۇ نەرسىنىڭمۇ تازا تەتۈر تاناسىپ يېرى بارمۇ نېمە؟ دەپمۇ بىر خىل ئەندىشىگە چۈشكەن يېرىم بار. ۋاي، بارمايلى بولدى. نېمىشقا بارمايمىز؟ ئاز قالدۇق. ۋاي، ماڭغىنە. قانداق ئەھۋالىڭ، سامساق ئاكا؟ بۇ يەر نېمە تالاشتا چىقىپ تۇرۇۋاتىسەن؟ بىرسى مۇشۇ دىيابېتنى تۈپ يىلتىزىدىن ساقايتىمىز دەپتىكەن. شۇ يەرگە بېرىپ كېلەيلى دېسەم، ئۇنىمايۋاتىدۇ مانا. دىيابېت دېگەن تۈپ يىلتىزىدىن ساقىيدىغان كېسەل ئەمەس. ئۇنى كونترول قىلىپ، ئەگەشمە كېسەللىكلىرىنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ. نېمە بىلەن ئالىمىز ئالدىنى؟ ماۋۇنىڭ بىلەن ئالىسەن. نېمە نەرسە بۇ؟ بۇ گۈلرۇخسار شىركىتى ئىشلەپ بازارغا سالغان قەنت شېكىرى ساغلاملىق سوۋغىسى. يۈرەك مېڭە قان تومۇر كېسەللىكىنىڭ ئالدىنى ئالاي دېسىڭىز، شىنجاڭ يورۇڭقاش سودا چەكلىك شىركىتى ئىشلەپچىقارغان ئۆسۈملۈك فلاۋون تابلېتىنى تاللاڭ. پەرزەنتىمنىڭ تېخىمۇ ئەقىللىق، ئەستە تۇتۇش قابىلىيىتىنى تېخىمۇ يۇقىرى بولسۇن دېسىڭىز، شىنجاڭ يورۇڭقاش سودا چەكلىك شىركىتى ئىشلەپچىقارغان دوكتور بالام ئۆسۈملۈك تابلېتىنى تاللاڭ. پەرزەنتىڭىزنىڭ بويى ئېگىز، تېخىمۇ قامەتلىك بولۇشىنى ئۈمىد قىلسىڭىز، گىگانت بالام مەھسۇلاتىنى تاللاڭ. شىنجاڭ يورۇڭقاش سودا چەكلىك شىركىتى ئىشلەپچىقارغان يۈرۈشلۈك ساغلاملىق مەھسۇلاتلىرى. ھەممىمىزگە ئايان، ئەمدى دۆلىتىمىز تور بىخەتەرلىك خەلقئارالىق چوڭ يىغىنىنى ئاچتى. بۇنىڭدا دېيىلىۋاتقىنى ئەمدى تور بىخەتەرلىكى نېمە دېگەن نېمە دېسە، پۈتۈن دۇنيادا تور كەشىپ قىلىنىپ، ئىنسانلار پەقەت ئىشلەتمىسە جانسىز نەرسىچۇ ئۇ. ئىنسانلار بۇنى ئىشلەتكەندىن كېيىن جانلىنىدۇ بۇ. ئانداق بولغاندىكىن ھەم تور بىخەتەرلىكى دېگەن نېمە دېگەن چاغدا خەلقنىڭ ئېڭىغا نېمە كېلىدۇ دېسە، تور بىخەتەرلىكى دېگەن ھەم ھېلىقى دۆلەت بىخەتەرلىكى دەپلا ھېلىقى نوقۇل ھالەتتە ئانىڭغا قارىۋالىدۇ. ئەسلى بىخەتەرلىك دېگەننىڭ دائىرىسى بەك كەڭرىچۇ. مەسىلەن، بىز ماشىنا ھەيدەپ كېتىپ بارساق، قاتناش بىخەتەرلىكى دەيمىز. بۇ يەردە ساغلاملىق بىخەتەرلىكى، يېمەكلىك بىخەتەرلىكى قاتارلىق بەزى مۇشۇ تۇرمۇشىمىزدىكى ھەممە نەرسىنىڭ بىخەتەرلىكى بولىدۇچۇ. ئەمدى بۇنى ھازىر 7 ياشتا ئەمەس، 2 ياشقا كىرگەن بالىلارمۇ سىيرىپ ئويناشنى باشلاپتۇ ھازىرچۇ. 2 ياشقا كىرگەن بالا. دېمەك، بۇنىڭ دائىرىسى بەك كېڭىيىپ كەتتى. مۇنداق ئەھۋال ئاستىدا بىخەتەرلىككە بىز دىققەت قىلىشىمىز كېرەككەنچۇ. ھازىر بىر دويۇڭدا شۇنداقلا بىر نەرسىنى چىقارسا، بەكرەك كۆرۈپ كەتكەنلەر مىليوندىن ئېشىپ كېتىدۇ. ھە. مانا ماۋۇ ئىنتېرنېت دۇنياسى، ما تور دۇنياسى دېگەن ماۋۇ. باياتتا ماۋۇ ئۇكام دېگەندەك، شۇنداقلا بىرنېمە چىقىرىدىكەن. ئۇ توسقىلى بولمايچۇ ئۇنى. پەقەت ئۆزۈڭ ھېس قىلىپ ئۆچۈرۈۋەتمىگۈچە. ياكى بولمىسا شۇ گۇەنفاڭنىڭكى بۇنى مەزمۇن جەھەتتىن چەكلىنىپ كېتىپسەن دەپ تاقىۋەتمىگۈچە، بۇ تارقاپ كېتىدۇ پۈتۈن دۇنياغا. بۇ ئىنتايىن خەۋپى بار بىر ئىشكەنچۇ بۇ. ئەمدى نۇرغۇنلار ئويناۋاتىدۇ. دويۇن دېگەن مۇشۇنداق نەرسىكەن، بىۋاسىتە تارتىش دېگەن مۇشۇنداق نەرسىكەن دەپ، خالىغان ئادەم قىلالايدىغان بىر نەرسە بولۇپ قالدى. تېلېفونلا بار ئادەم بولسا، بۇنى قىلالايدىغان بولۇپ قالدى. ئەمەلىيەتتە بۇنى كۆرۈۋاتقان مىليونلىغان خەلقنىڭ بۇنىڭغا دىققەت بىلەن قاراۋاتقانلىقىنى ئۇنى ھېس قىلىپ بولالمايدۇ. نۇرغۇنلىرى ھېلىقى قارىغۇلارچە ھېلىقى شۇ ئىستانسىنى كۆپەيتىشكە بەك ئۇرۇنۇپ كېتىپ بارىدۇچۇ. بۇ مېنىڭچە بەك مۇھىم نەرسە ئەمەسچۇ. مېنى دويۇن ئوينىمامسەن دەپ نۇرغۇنلىرى ئەمدى تەۋسىيە قىلغانلار بار. ئوينىساق بولىدۇ. دەۋرگە ماسلاشمىساق بولمايدۇ. ياخشى ئىدىيەلەرنى، ياخشى مەزمۇنلارنى چىقارساق بولىدۇ. لېكىن مەن ھازىرقى بەزەن شۇ بولاۋاتقان ئەھۋاللارغا قارىتا، مەن ئوينىماي تۇرايچۇ بولدى بۇنى. مەن مانداق پاتقاققىچە كىرگۈم يوقچۇ. ھازىر فىنسى دەيدۇ. ۋە مېنىڭكى فىنسىرىم 200 مىڭغا بېرىپتۇ. مىليونغا بېرىپتۇ. ئۆزئارا دېيىشىپ، ناھايىتى ھېلىقى پەخىرلىنىدىكەن-دە. ياخشى مەزمۇن چىقارساڭ، كۆرمەيدۇ. ھە. ۋاقتى فىنسىرىڭ ئازىيىپ كەتتى، شۇنداقمۇ؟ ھە. مۇنداق غەلىتە بىرنېمە چىقىرىپ قويساڭ، بەك ماڭدى. گۈر كۆر. مەزمۇن ساپا جەھەتتىن تۆۋەنرەك بىرنېمىنى چىقىرىپ قويساڭ، سۈپەتسىز بىرنېمە چىقارساڭ، فىنسىرىڭ جىقىيىپ كەتتى دەپ. فىنسىرىڭ جىقىيىپ كەتسە، خەلق سېنى ياقتۇرۇپ فىنسىرىڭ جىقىيىپ كەتمىدى. بۇ ھەيران قېلىپ. ۋوت مۇنداق بىرمۇ چىقىرامدۇ ئەمدى، ھە، قانچە بولسا بار دەپ ئېشىپ كەتكەن سىزچۇ ئۇ. دۇنيادا مۇنداق ئادەم بار. ھە؟ نېمىشقا دېگەن چاغدا، مەسىلەن، كوچىلاردىمۇ كىيىم-كېچىكىڭنى سېلىۋېتىپ، غەيرىي گەپنى قىلىپ، بىنورمال تالاپ يۈرسەڭ، ئادەم ئورۇنلىشىپ كېتىدۇ. نېمىشقا؟ نېمانداق قىلىدىغان ماۋۇ؟ سەل دەردى بارمۇ؟ مانا سەل ئاجىزكەن-دە بۇ. دەيدۇ، مۇنداق، مۇنداق، ئافېنسى بىلەن مافېنسى ئوخشىمايدۇ. سېنىڭ بىر نەرسىنى چىقىرىپ قويۇپلا، سەن مەن مىليونلىغان فېنسى كۆپەيتىمەن ئەمەس، بۇنى داۋاملاشتۇرىسەن. ئاشۇنداق ياخشى مەزمۇنلارنى ئاز-ئازدىن، ئاز-ئازدىن، ئاز-ئازدىن سەن 1 يىل، 2 يىل، 5 يىل، ھەتتا 10 يىل قىلىشىڭ مۇمكىن. ئاناندىن كېيىن مەلۇم دەرىجىدە مۇقىم، نوقۇل ھالەتتە سېنىڭ فېنسىرىڭ ئاشىدۇ. مانا سەن ھەقىقىي مېنىڭ فېنسىرىم دېسەڭ. ئەمدى ئاڭلىدىڭمۇ؟ بۇ ئاڭلىدىم، ئاكا، مەنغۇ ئەمدى سەل بىنورمال قىلدىم دېگەندە بەك ھەددىمدىن ئېشىپ كەتتىم. سەل مۇشۇ قىلىقتا سىناپ بېقىۋاتىمەن. ياق، شۇ گەپ قىلمىساق سىناپ بېقىپلا قىلىۋېتىپ قالىسەنچۇ ئۇنى. سەن مۇشۇنداق ماڭغان بولساڭ، ھە، تۈگۈن، ھە، ھە. ۋاي ئاكا، مەنغۇ ئانچە ئەمەس، مەن ياخشى كۆردۈڭلار ھېلىقى. ئاھ، سۆيىمەن سىزنى دەپ تاڭڭىدە قولۇمنى چانايدىغانلا چىقتى. ئەندىن كېيىن لا، لا، لا دەپ بىر ناخشىنى ئېيتىپ، بىر خىل يا سۆيۈنۈۋاتامدۇ، يا بىر خىل قىينىلىۋاتامدۇ، ئۇقۇۋالمايچۇ، مۇشۇنداق قىلىپ. ھازىر بازار بىر خىل بىنورمال تەرەپكە قاراپ كېتىپ بارىدۇچۇ. سەنئەت دېگەن بىباھا نەرسىچۇ. ئۇ بازاردىكى كىلوسى مانچە پۇل، بىر توننىسى مانچە پۇل دەپ، توننىلاپ، مېتىرلاپ ساتىدىغان نەرسە ئەمەس. بۇنىڭكى روھىي جەھەتتىكى بايلىقنى مال-دۇنيا بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھېلىقى نورمال بولغان يولدا ماڭغان ئەڭ بىخەتەر، ئەڭ توغرا دەپ قارايمەنچۇ. ئەڭ ئەۋزىلى. ئاڭلىدىڭمۇ؟ بۇندىن كېيىن قانداق قىلاي دەيسەن؟ بۇندىن كېيىن شۇ، بىز تارتامىز ئىككىمىز شۇ ئاكتىپ ئېنېرگىيەنى. ھە، رەسمىي بۇنى. ھە، مەزمۇنمۇ سۈپەتلىك. ھە، ئادەم ئۆزىمۇ ناھايىتى سۈپەتلىك ھالەتتە تۇرۇپ، ئانىڭدىن كېيىن ئەمدى ئاكتىپ تارقاتساق ياخشى بولىدۇ. توغرا دەيسىز. سەۋرىدىن ئۇكام، ئەمدى سەنمۇ كەسپىي سەنئەت مەكتەپلەرنى پۈتتۈرۈپ چىقتىڭ. ھە، بولۇپمۇ يېقىنقى 5-10 يىلنىڭ ياقى، سەن كۆپ تەرەپتىن يېتىلىپ چىقتىڭ. كۆپ قىرلىق سەنئەتكار بولدۇڭ. سەنئەتچى بولماق بەك تەسچۇ. نۇرغۇن ئادەملەر سەنئەتچىنى ئوڭايلا بولىدۇ دەيدۇ. چۈنكى سەنئەتنى ھەممە ئادەم ياخشى كۆرىدۇچۇ. ھەممە ئادەمنىڭ بوغۇسى بار بۇ سەنئەتچىنى. ئەگەر ھەممە ئادەم سەنئەتچى بولۇپ كەتسە، بىز ئويۇن قويساق نېمە قىلىدۇ؟ 500 كوي بىر بېلەتنى ئېلىپ كىرىپ كۆرىدىغان. قىلالمىغاچقا بولۇۋاتقان ئىشچۇ ئۇ. ھەممە ئادەم بۇنداق بولىمەن دەپ بولالمايدۇ. بۇنىڭ مەسئۇلىيىتى بار. ئەڭ مۇھىم يېرى مەسئۇلىيىتى بار. ھە، مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئۇنى ئەخلاق جەھەتتىن بولسۇن. بىز خەلق ئۈچۈن خىزمەت قىلىمىز. ئۇ خەلقنىڭ ھېلىقى بىئارامچىلىقىنى قوزغايدىغان، ئۇنىڭ غەزىپىنى قوزغايدىغان مەجبۇرىيىتىمىز يوق. ھە، يېقىندىن يېقى بەكمۇ ئادەم تىلغا ئالغۇسىز ھالەتتىكى بەزەن بىر ھېلىقى دويۇڭلارنى كۆرۈۋاتىمىز. چىقىپ مۇشۇنداق بىر خىل ھېلىقى ئادەم يىرگىنىدىغان نەرسىلەر ھېلىقى يامان تېز تارايدۇچۇ. بۇنى تېز تارقاپ كەتسە، بۇنى كۆرۈنۈش نىسبىتى ئۆرلەپ كېتىدۇ. ھەق بىنورمال بولغاچقا تېز تارقىتىۋېتىدۇچۇ ئۇنى. بولمىسا نورمال نەرسە ئاستا ماڭىدۇ. شۇڭا بۇنىڭ مەسئۇلىيىتى بار. بۇنى كىم كۆرۈۋاتىدۇ؟ بۇنى ئاباي دېدىم، 2 ياشتىن تارتىپ، چىقىپ كۆزى كۆرەلەيدىغانلا بىر چوڭلاردىن تارتىپ كۆرۈۋاتسا، بىز ئۇستازلارغا يۈز كېلەلەيدىغان، زىيالىيلارنىڭ ئۆتكىلىدىن ئۆتەلەيدىغان، ھۆكۈمەتنىڭكى قوللىشىغا ئېرىشەلەيدىغان، ئۆسمۈر بالىلارغا يېتەكچى بولالايدىغان، ئاشۇلارنىڭ نورمال يېتىلىشىگە بىز پايدىسى يېتىدىغان مۇنداق نەرسىلەرنى قىلساق، ئۇ ۋاقىتتا رەسمىي بۇ تور دۇنياسىدا ئوينىغان بولىمىزچۇ. بۇ تور دېگەن سەن بىلىپ قالايمىقان قىلىدىغان بىر، بۇ كۆلچەكنىڭ سۈيى ئەمەس بۇ. قوچۇپ لاي چىقىرىۋېتىدىغان. بۇنى ياخشى ئوينىيالىساق ياخشى ماڭىدۇ. بىز تور دۇنياسىدىن چوقۇم ساغلام بولغان، ياخشى بىر ئىدىيە بىلەن، ئاڭ بىلەن، تەپەككۇر بىلەن، ئەنە بۇنىڭدىن پايدىلانمىساق، ھامىنى بىر كۈنى شاللىنىمىز، بىر كۈنى تاللىنىپ قالىمىز. ئەمدى بۇ ۋىدېئونىمۇ چىقارغانغىمۇ كۆردى خەق بىر مۇنچە ئادەم. يەنە كېلىپ، مەسىلەن، ما دويۇن دەيمىز، بار سۇپىلارغا چىقارغاننى كۆپىنچە ئادەملەر، ۋاي، بىر غەلىتىكەن دەپ، چەمبىرەككىمۇ تەڭ چىقىرىۋالىدىكەن، توپلارغا يوللايدىكەن. ئەمدى ئاشۇلار بىر، ئاشۇنداق نەرسىنىڭ، پاسسىپ ئېنېرگىيەنىڭ ئاشۇ تارقىلىپ كېتىشىگە شۇ، مۇشۇ يوللىغانلارنىڭ خېلى بىر تۆھپىسى بار دېسەكمۇ بولىدۇ، مۇشۇنداق. ئەمدى بۇ مۇشۇ تۇرمۇشتىكى بەزى ئىشلارغا ئوخشاش نەرسىچۇ بۇ. تور دۇنياسى دېسەك، ئۇ بىر باشقا. پەقەتلا بۇنىڭ ئىلغارلىق تەرىپى بار. ئادەمنىڭ پسىخىك جەھەتتىن ئېلىپ ئېيتقان چاغدا ئوخشاشچۇ مىجەزىمىز. ھېلىقى يامان نەرسىنى تېز تارتىشقا ئامراق. پۇڭيۈچۈرگە ھەتتا ئۆزئارا بىۋاسىتە ئاچۇ دوستلىرىمىزغا ئېۋەتىپ قويىمىز. بۇ توپلارغا. يەر شارىنى بۇرۇن ئەمدى بۇلۇت قاپلاپ تۇرغان بولسا، ھازىر تور قاپلاپ كەتتى ھازىر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن پەقەتلا خالىي بولالمايمىز. شۇ مۇشۇنىڭدىمۇ ئەمدى بىز بىر تەپەككۇرىمىز، ئەقلىي تەپەككۇرىمىز جايىدا بولىدىكەن، ئەتراپقا قاراپ، مېنىڭ نېمە مەجبۇرىيىتىم بار؟ مەن بۇنى نېمىگە چىقىرىۋاتىمەن؟ بۇ نېمە مەزمۇن؟ مەن نېمە مەقسەتكە يەتمەكچى؟ بىر ئادەمدە مۇنداق بىر قۇرۇلما بولۇش، بىر ئاڭ قۇرۇلمىسى بولمىسا، بۇ ئادەمنىڭ بېشىمۇ، يەنە بىرمۇ؟ ھەم ئادەمنىڭ ھەممە ئەزاسىغۇ ئىنساننىڭ ئەزاسى. مۇنداق بىر بېشىمىزغا ما كۆينەكنى چىقىرىۋالىمىز. بېشىمىزغا كىيىم كىيىۋېلىپ قالغان يەرنى چىقىرىپ قويساق نورمال بولامدۇ ئەمدى بۇ؟ ئۇ مېنىڭ بەدىنىم تۇرسا، نېمە چاتىقىڭ بار؟ دەپ، يا، ئۇنداق بولمايدۇ بۇ ئىش. كۆرسىتىدىغان يەر بار، كۆرسەتمەيدىغان يەر بار، دەيدىغان گەپ بار، دېمەيدىغان گەپ بار. نۇرغۇن چىرايلىق سۆز ئىبارىلەر بىلەن ئىپادىلەيدىغان گەپلەر بار. ئەمەلىيەتتە ئۆزى يالغۇز ئولتۇرۇپ بۇنىڭ دەۋاتقان بىلەن بۇ ئەسلى ئىنتايىن پەۋقۇلئاددە زور بىر ئاممىۋى سورۇنچۇ. ئاممىۋى سورۇندا قانداق گەپ قىلىش كېرەك؟ نېمىلەرنى دېيىش كېرەك؟ نېمىلەرنى چىقىرىش كېرەك؟ ئاناندىن كېيىن، ھە، توغرا. بىر ئىنساندەك ئازراق بىر مەسئۇلىيەت تۇيغۇسى بولۇش كېرەكچۇ. ھازىرقى ياش بالىلار ناھايىتى تېز ھالەتتە ناھايىتى سۈپەتلىك چىقىرىش كېرەك. ئىشلىسە بولىدۇ سۈپەتلىك قىلىپ. مېھىر-مۇھەببەت تەۋسىيە قىلىش كېرەك، ئادىمىيلىك تەۋسىيە قىلىش كېرەك، ئىتتىپاقلىقنى تەۋسىيە قىلىش كېرەك، تەربىيە ئەھمىيىتى بارنى تەۋسىيە قىلىش كېرەك. بۇ بىر مۇنداق ئېيتقاندا، چەكسىز كەتكەن بىر مائارىپ مەيدانى. بىر ئارتىسنى يىلنىڭ ئاخىرى سايلىغان چاغدا دۆلەت سەنئەت ئورۇنلىرىدا يېيدۇ دەپ. سەنئەت ئەخلاقى دېگەن بىر گەپ بار بۇ يەردە. يېيدۇ. ئۇ سېنىڭ ماھارىتىڭ پەللىگە يېتىپ كەتكەن بولسىمۇ، سەندە سەنئەت يېيدۇ دېگەن ئەخلاق بولمىسا، سەن ئۇ مۇكەممەل بىر خەلق ئارتىسى بولالمايسەن. ھازىر نۇرغۇنلار تور چولپىنىپ كەتتى. ھە. بولۇشنى خالايمىز. بولسۇن. ھېچكىم توسمىدى ئۇلارنى. بولسا، ئانداق چولپانلار جىقىيىپ كەتسە ياخشى. ئەمما خاراكتېر جەھەتتىن، شەكىل جەھەتتىن ئۆزگىرىپ كەتسە، ئۇ بىر مەزگىل، بىر كېچە ياكى دەقىقە ۋاقىتتا ئۇ تور چولپىنى بولۇپ كەتكەن بىلەن خەلقنىڭ ھەقىقىي قەلبىدە چولپان بولالمايدۇ. تاراتقۇ بىلەن ئويناشقان ئادەمنىڭ ھەممىسى ئۆزىگە بولغان ناھايىتى چوڭ تەلەپنى قويۇپ، بۇنىڭ مەسئۇلىيىتىنىڭ ئېغىرلىقىنى ھېس قىلىش كېرەك دەپ ئويلايمەن. توغرا ئاكا، توغرا. فاروق، سەنمۇ ئانچە-مۇنچە مۇشۇ سورۇن، مەيلى بارغان، تۇرغان، قوپقان، ياتقان يەرلىرىڭدە ئانچە-مۇنچە ۋىدېئو تارتىپسەنغۇ دەيمەن، ھە؟ ئۇنداق قىلمامسەن؟ مېنىڭ دوستۇم بار لېكىن. ھە. بىر تۇغقان كۈنلۈك بىر ساۋاقداش يىغىلىق قىلىمىز. ماشىنىدا بىر تېلېفون تۇتۇپ تۇرامدۇ، ئىشقىلىپ مۇشۇ ھەممىمىزنى، ئادەم قولىدا بىرەر نەرسە بولۇپ قالغان ۋاقتىمۇ ئادەم تىقىپ بولالماي بىرنېمە بولۇپ كېتىمىز. ئەندىن كېيىن قارىساق، ئۇ قويۇنچىنى چىقسىغۇ، ھە، بوپتۇ دەيمىز. شۇ، ھە، دومىن بويى ھەممە يەر. ھە. سوراپ باقمىدىڭمۇ ئاشۇلاردىن بۇنداق بىر، بىزنىڭ نېمىشقا بىر سورىۋېتىپ تارتمايسەن دەپ؟ ھادىم. ھە، نېمە بوپتۇ ئەمدى، نېمە بوپتۇ دەپ چۈشىدۇ. مېنىڭ ئاباي دەۋاتقىنىم، سەن دەۋاتقان مەسىلىنىڭ زىچ مۇناسىۋىتى بارچۇ. سەنئەت ئەخلاقى دېدىمغۇ. بىز مۇشۇ نەرسىگە دىققەت قىلساق، تاقاس مەيلى. ئەمدى تۇرمۇش دېگەندە ئادەم ئەركىن ياشايدۇچۇ. مەنمۇ بەك بىزار. بەك بىزار بۇنىڭدىن. مەن ھازىرغۇ بىزارلىقتىن بىر ئولتۇرالماي دېسەك، نۇرغۇنلىغان دوست بۇرادەرلەرنىڭ، ساۋاقداشلارنىڭكى، خىزمەتداشلارنىڭ، تۇغقانلارنىڭ مەرىكە ئولتۇرۇشلىرى بولىدۇ، خاتىرىلەش كۈنلىرى بولىدۇ. ئەمدى بۇ نورمال ئۆزىمىزنىڭ شەخسىي بىر تۇرمۇشىنى پالاق-پۇلۇقلا تارتىپلا، ئاچىقىپلا ئۇنى بىردەم تارقىتىۋېتىدۇ. رەسىمنى ئۇنىڭدىن رۇخسەتسىز تارقىتىۋەتسەڭ، بۇ ھازىر قانۇندا بار. ئاشۇنداق بىر گەپ چىقىۋاتىدۇ. يوق، 侵犯肖像权 دەپ بۇ بار نەرسە تۇرسا بۇ. سېنىڭ سۈرىتىڭنى مېنىڭ تارقىتىدىغان ھوقۇقۇم بار؟ توغرا. ھوقۇقۇم بارمۇ؟ يوق. بەك تارقاتقۇڭ بولسا ئۆزۈڭنى تارقاتمامسەن؟ شۇ. ئۆزۈڭ ئۆزۈڭگە تەئەللۇق. سەن ماڭا تەئەللۇق ئەمەستە. ئۇنىڭ ئۈستىگە نۇرغۇنلىغان ئادەملەر تارتىپ، ئۇ يەردە نۇرغۇن پاراڭلار بولىدۇ، چاقچاقلار بولىدۇ. ئادەملەر ئانچە-مۇنچە خۇشاللىقتا ئۇسسۇللارنى ئوينايدۇ، ھەرىكەتلەرنى قىلىدۇ، قىزىق گەپلەرنى قىلىدۇ. بۇ ئەسلى شەخسىي بىر تۇرمۇش. خۇددى پوچتىدىن سېنىڭ ئاپاڭدىن كەلگەن خەتنى مەن ئاغزىنى ئېچىپ ئوقۇسام بولامدا؟ يا، ئېنىق بولمايدۇ. بىر ئادەمنىڭ تېلېفونىنى ئېچىپ، سەن مېماسىنى ئۆزۈڭ ياكى بولمىسا بىلىپ بىلمەي ئېچىپلا خەقنىڭ ئۇچۇرلىرىنى كۆرسەڭ بولمايدۇ ھازىر. بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ ئۇچۇر مەخپىيەتلىكى بولىدۇچۇ. ئادەتتىكى بىر ئادەملەرنىڭ كۆرۈش ھوقۇقى يوق. تاسادىپىي قانۇن ئورۇنلىرىنىڭ كۆرۈشكە تېگىشلىك بولۇپ قالسا، ئۇلارنىڭ ھوقۇقى بار. ئۇلار خىزمەت يۈزىسىدىن كۆرىدۇ، ئۇ تارقاتمايدۇ جۇمۇ يەنە. بۇنى پۈتۈن دۇنيادىكى ئىنسان كۆرۈۋاتسا، بىزنىڭ بالىلىرىمىز كۆرمەمدۇ، سېنىڭ ئاچاڭ سىڭلىڭ كۆرمەمدۇ، مېنىڭ ئاپام كۆرمەمدۇ؟ بۇ ئەمدى، بۇ سېنىڭ خالىغاندا ئوينايدىغان بىر، سېنىڭ بىر پۇتبول مەيدانىڭما بۇ؟ شۇڭا مەنمۇ تېلېفوننى بەزى ۋاقىتتا مۇنداق قىلىپ تۇيۇقسىز بىر نەرسە چىقىپ قالدىيۇ، ئادەم بارمۇ دەپ ئۈلگەرمەي قالىدىكەنمەن. نومۇس قىلىسەن دە. ئەتىگۈن سەن ئاشۇلارغا ئوخشاش بولساڭ، سەن ئۇچ قەشقەر كۆردۈڭ بولۇپسەن ئۇندا. دېمەك، ئەمدى ئۇكىلىرىم، بۈگۈن ناھايىتى بىر ياخشى مەزمۇندا گەپ قىلدىڭلار. مەن مۇشۇنداق گەپلەرنى قىلىدىغان بىر پۇرسەتىم كېلەرمۇ دەپ ئولتۇرغانتىم. ئاخىرى مانا دېيىلىدىكەنغۇ بۇ گەپ، ھە؟ ھەممىنى دېيىلىدۇ. مەيلى دۆلەت قانۇن ئورۇنلىرىدىن بولسۇن، ئادەملەرنىڭكى ۋىجدانىي جەھەتتىن بولسۇن، ئەخلاق جەھەتتىن بولسۇن، خەلق ئاباي مەن دېدىمغۇ، ئەڭ چوڭ نازارەتچى بىزنىڭكى. ھەممىنى بىر كۈن دەيدۇچۇ بۇلار. نېمىنداق قىلىسىلەر؟ قىلالمىساڭلار، قىلمىساڭلار بولمامدۇ؟ ئاندىن ساڭا ئاتاپ بېرىدۇ. مانداق، مانداق، مانداق ئادەملەردە قىلالىساڭ قىلىڭ، قىلمىساڭ قىلماڭ دېسە، سېنىڭ غۇرۇرۇڭ تېگىدۇ ئۇ گەپ. ئۇنىڭدىن سەن بەك بۇنىڭدىن ئەنسىرەپ كەتمە، ئۇكام. سەن يەنە ئۆزۈڭنىڭكى نورمال بولغان مەزمۇن جىققۇ. يولنى بىر كۆرسىتىپ بەرسەڭ ئەمدى. يا، يول. بىزدە ھېلىقى ئاكتىپ ئېنېرگىيەلىك، ھېلىقى پەيلاسوپچە گەپلەر بەك جىق بولۇپ كېتىپتۇ. ئاچساملا بىر ماشىنالا بىر گەپ. ئەمدى ئۇ شۇنچىلىك دەۋاتىدۇ بەزەن. ھازىر بۇ يامان جىقچۇمۇ؟ ھېلىقى ئەقلىيە سۆزلەرنى ئەمدى شۇنداق ياخشى تەرمىلەرنى يىغىۋاپتۇ بۇلار. ئۇ كىتابتىن، بۇ كىتابتىن يىغىپتۇ، توغرا، ئۇنىڭمۇ مەلۇم نىسبەتتىن ئانچە-مۇنچە ئاكتىپ ئېنېرگىيەلىك پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. لېكىن شۇ دەۋاتقان ئادەم ئۆزى قانچىلىك قىلدىچۇ شۇنى؟ ئەمدى بۇنداق سۆزلەيدىغان ئىجازىتى بار ئادەملەر بار. بۇ ئۇستازلار نېمە ئىش قىلىدۇ؟ ئۇنىۋېرسىتېتتىكى چوڭ بىزنىڭكى مۇئەللىملىرىمىز، ئالىملىرىمىز، پروفېسسورلىرىمىز، ھەقىقىي دۆلەت ئېتىراپ قىلغان ئىجازەتنامىلىرى بار ئادەملەر، ئۇلار نېمە ئىش قىلىدۇ، ھە، بۇلار گەپ قىلسا؟ ئادەمنىڭ ئاجىزلىق تەرىپىنى تۇتۇۋېلىپ، تەرەققىي قىلىشنى ھېلىقى مەقسەت قىلىۋالىدىغان بىر قىسىم ئادەملەر باركەن، ھېلىقى ئادەمنى ھاياجانغا سېلىپ، ھېلىقى بىر خىل گەپلەرنى قىلىپ. بۇ ئەسلى ھايات بەك گۈزەل نەرسىچۇ. كەچكىچە ئادەمنىڭ ھاياتى دەرەخنىڭ كۆتۈكى ئەمەسچۇ. ئۇنىڭكى ئېچىلىۋاتقان يوپۇرماقلىرى بار، گۈللەر بار، رەڭگارەڭ پورەكلەپ تۇرغان، مۇشۇنىڭ ھەممىسى ھاياتلىق. سەن ئاشۇ گۈزەل تەرەپلىرىنى دېمەمسەن؟ ئادەملەر، ئىنسانلار ئالدىراش. بىز ئىنتايىن چارچاۋاتقان مەزگىلدە بىز بىر خوش بولىدىغان گەپنى جىقراق قىلىش كېرەكچۇ. سەن نېمىنى تەشۋىق قىلىسەن؟ تەشۋىق قىلىدىغان نەرسە جىققۇ. بىزنىڭ دۆلىتىمىز ھازىر تەرەققىي قىلىش جەريانىدا ياۋروپا ئەللىرىنىڭ 280 يىللىق مۇساپىسىنى بېسىپ بولدى. نۇرغۇنلىغان بالىلار نۇرغۇن نەرسىنى ئىجاد قىلىۋاتىدۇ. نۇرغۇنلىغان ياخشى نەرسىلەرنى چىقىرىۋاتىدۇ. تەرەققىيات توغرىلىق نېمىشقا گەپ قىلمايدۇ؟ گۈزەل تۇرمۇش توغرىلىق نېمىشقا گەپ قىلمايدۇ؟ بىز ئەسلى ما تەرەپتە بەكرەك سۆزلىشىمىز كېرەكچۇ. ئاكتىپ ئېنېرگىيە، ئاكتىپ ئېنېرگىيە دەيدۇ. خەق يېزىپ قويغان گەپنى ئەكەپ دەپ بەرسىڭىز ئاكتىپ ئېنېرگىيە بولمايدۇ. ئاكتىپ ئېنېرگىيەلىك ئىش بار بۇ يەردە. ھەقىقىي ئەمەلىيەتتىن بولۇۋاتقان. بىزنىڭ شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدا مەيلى سانائەت بولسۇن، ئارمىيە ئورۇنلىرىدا بولسۇن، مەيلى يېزا ئىگىلىكتە بولسۇن، مەيلى قول ھۈنەرۋەندى بولسۇن، باقمىچىلىقتا بولسۇن، سەنئەتتە بولسۇن، تىجارەتتە بولسۇن، بازار ئېچىشتا بولسۇن، يېمەكلىك مەدەنىيىتى بولسۇن، كىيىم-كېچەك مەدەنىيىتى بولسۇن، بۇ مەدەنىيەت بەك جىق، مۇشۇ توغرىلىق نۇرغۇنلىغان ياخشى بار. سۆزلىمەمسەن شۇنى؟ سۆزلەيدىغان نەرسە تاپالمىغاندەك ھەممىدىن بىر كوچىغا كىرىۋالغان. قارشى بىر خىل گەپتە بۇ ئەمدى. مۇشۇنىڭدىن باشقا ھايات يوقتەكلا. بىر ئىنسانلار دۇنيادا ھەممىسى خاتالىق ئۆتكۈزۈۋاتقاندەك. بۇ ھەممە ئادەم شۇ بىر ھېلىقى چىرىپ ياشاۋاتقاندەكلا ماندا ھېلىقى ھالەت ئادەمنىڭ كەيپىياتىنى بۇزۇۋېتىدۇ بىر دۇنيانى كۆرسىلا. ئۇنداق ئەمەس. بۇنىڭدىن تولۇق پايدىلىنايلى. ئاباي مەن دېگەندەك مەزمۇنلار بەك جىق. مەكتەپ پۈتتۈرگەن بالىلار بار، ئالىي مەكتەپ پۈتتۈرگەن. پۇل تېپىپ نېمە ئىش قىلىشنى بىلەلمەيۋاتقانلار بار. بۇنىڭكى قانداق قىلسام ئۆزۈمنىڭكى ياشلىق ھاياتىمنى، ئىگىلىكىمنى تىكلەيمەن؟ قانداق قىلغان چاغدا ئاندىن مەن باي بولىمەن؟ قانداق قىلغان چاغدا مەن بىر مەقسەتكە يېتىمەن دەيدىغان، ھېلىقى مۇنداق تۇرۇپ قالغان ئادەملەرگە كەچكىچە چۈشكۈن گەپنى دەيدىغان گەپنى قىلىۋەرمەي. بۇ يەردە مۇنداق ياخشى گەپ بار. بىر خىل ئادەمنى يېتەكچى ئىدىيە بولىدىغان مۇنداق مەزمۇنلارنى جىقراق ئىشلىسەڭ بولىدۇ، ئۇكام. رەھمەت، ئادىل ئاكام شۇنچىلىك پەيزى گەپلەرنى قىلىپ بەردى. دېمەك، بىزنىڭ مۇشۇ تاغدىن باغدىن پروگراممىمىزدا مانا مۇشۇنداق ئاكتىپ ئېنېرگىيەلىك ناھايىتى ياخشى سۆزلەر ھەم مۇشۇنداق بۇ قايمۇقۇپ قالغان مۇشۇ فاروققا ئوخشاش ياشلىرىمىزغا ۋەكىل بولۇپ ئولتۇرۇۋاتىدۇ ھازىر مانا. قايمۇقۇپ قالغان. قايسىنىڭ توغرا، قايسىنىڭ خاتا؟ بىز زادى قانى قىلىشىمىز كېرەك، قاي يولدا مېڭىشىمىز كېرەك دېگەن مۇشۇنداق بىر ئىدىيەدە كېتىپ قالغان ياشلىرىمىزغا بىزنىڭ بۇ پروگراممىمىز ياخشى بىر يولنى كۆرسىتىپ بېرىدۇ. بىزنىڭ ھازىر دەۋاتقىنىمىز بىر قىسىم شۇنداق بىر قايمۇقۇپ قالغان ياشلىرىمىز ئۈچۈن دەۋاتىمىز. دېمەك، شۇ ياشلىرىمىزمۇ ئۆزىنىڭكى ھازىرقى مۇشۇنداق پىڭتەيلەردىن، يەنى مۇشۇنداق بىر سەھنىلەردىن، قولىدىكى تېلېفوندىن پايدىلىنىپ تۇرۇپ، ناھايىتى ياخشى بىر مەزمۇنلار بىلەن ئۆزىدىكى ھەقىقىي ئىقتىدارنى نامايان قىلىۋاتىدۇچۇ. ئادىلكام دېگەندەك، مۇشۇنداق بىر تەشۋىقات سۇپىلىرىدىن، تېلېفونىمىزدىكى مۇشۇنداق بىر ئىقتىداردىن ھەقىقىي پايدىلانغان ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن بىز بايقىلىپ چىقىمىز. تاغدىن باغدىن پروگراممىمىز ھەر قايسى دوستلارغا مانا مۇشۇنداق چىرايلىق بىر يولنى تەۋسىيە قىلىدۇ.